ابا، ابا اسلم، ابا تون خوش ته آهين؟ ٺيڪ ته آهين؟ ابا هيڏو پري ڪو بيٺو آهين؟ اچ، اچ هيڏانهن منهنجي پاسي ۾ ويهه. اما، تون ڪنهن سان ٿي ڳالهائين؟ آئون اسلم سان پئي ڳالهايان. رات جي اونداهيء ۾ نظر گهٽ اٿم. پر مون کي لڳي پيو اسلم آيو آهي. اما، ادا اسلم ڪينهي آيو؟ نه، اسلم آيو آهي. پهريون کٽ جي هن پائي کان بيٺو هو، وري پوء هن پائي کان اچي بيٺو. اما، ادا اسلم ڪينهي آيو؟ اهو تنهنجي دل جو وهم آهي. منهن تي رلي پائي اکيون بند ڪري سمهي رهو. مون کي ننڊ ته ڪيون ٿي پئي اچي. آئون ننڊ ڪيئن ڪريان؟ منهنجون اکيون آسائتيون درياهه جي ڪپ تي بيهي اسلم جي هوڙي اچڻ جو انتظار ٿيون ڪن. جيسيتائين اسلم هوڙي تان لهي اڱڻ نه ايندو، تيسين هي اکيون بند ڪونه ٿينديون. اما، ادا اسلم هتي اوچتو ائين لڪي ڪين نه ايندو. ان جي اچڻ جو پهرين اسان کي سڻائيندا ۽ الله ڪندو ته ادا اسلم خيرن سان ايندو. سارا، درياهه جي گجگوڙ جو آواز ٻڌين پئي نه؟ هائو اما، ٻڌان پئي. جوار جا ڏينهن آهن. درياء پنهنجي مستيء ۾ آهي. دل ٿي چوي ته هينئر ئي درياهه تي وڃان. درياهه سان ڳالهيون ڪيان. درياهه کان پڇان ته منهنجي اسلم کي آڻڻ ۾ تون ڪجهه ڪونه ٿو ڪرين. پر آئون ڪجا ڪريان؟ منهنجي ته هيء ٽنگ ئي جڙي ڪانه پئي آهي. آئون هليو ڪونه سگهان. بيوس بار اٺن ڦٽي ڪيا. آئون ته انسان آهيان. پئي پهه پچايان. پڄي ڪو نه سگهان، پڄي ڪو نه سگهان. منهنجي لاء ته درياء ۽ هيء دنيا وڃي هيء کٽ بچي آهي. امان، تون پريشان نه ٿي. الله سڀ خير ڪندو. هاڻ سمهي رهو تون. او ننڊ به ناهي آرام جيڏيون ڪيئن مان ڪيان. او ننڊ به ناهي آرام سرتيون ڪيئن مان ڪيان. او اديون منهنجو اسلم رهي ٿو پرڏيهه ۾. او ڀينرو منهنجو جگر رهي ٿو پرڏيهه ۾. او ناهي سڪون هن دل کي مان ڪيئن ته ڪيان. اديون منهنجو پٽڙو ويو آ پرديس تي. او ڀينرو منهنجو پٽڙو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.